دوی پر گران را زخوا مٹی دوی پر گران وان
रही पर निमैल्यारा उरक सेवरा अलवरक बे वफायारा उरक सेवरा जड़गी मा वलवे दावा मोसजल वो सजलगी जड़ो वावा मोसजलगी सोई रवांदा स्पिनी मई जोड़ खिलना वला नगा यग्रान गई जोड़ खिलना राद सीपा غم پا خسوم لنا ہے لدگران نسوم لنا ہے زو ہم و ری سگلی نست پائدا و پائدستا دیاری نست پائدا زڑا غنگی سوالا وارا जलाका जड़ो ल्यारा ब्या دنکشا لی پرزڑوائی خڑم و خڑم لا کوئی نوائی خڑم زم دیلا زائیو رکا جب بار علا بار دی دناز کا جب بار دیو بی بلتا نپریش دو غم بپگاڑ و پگڑ ما و گران رو غم بپگاڑ وشکی ناتم کجی توسی چی پچا چی پا بد گئی دگران پوسی چی پا باد پرتا باما کیخ پل زان گران نئی پا باد و پا باد یا ری جانان گران نئی پا باد یا با مرگ ما لرازی لیا بکا کار و کاکڑ جو مداد ویلا بکا کار کب لوم دا سر تاوان بوٹ بمخی اللہ خیزی پر جانان بوٹ بمخیزی دید راسی زور زمنا مربلا وربلا جی پر گران گرمنا مربلا جی جون ڈیری ویک جیرا لی نازاک و نازاک جما ترو جیرا لی نازاک پر لگرزم لونی چی مسی بار پلا بارستا ددراوی سی مسی بار سلام جانسا یل دنوزی دیسی زی پلا زیمو رزماز رزی دیسی زی
دوی چې زی و دوی بغرد وی زب زم شکل بخل دی و خل دی دا جانان کم شکل بخل دی و زمونږ د دکان پته یاد لرئ یونایټیډ موبایل سنټر جعفر پلازا دکان نمبر 8 سنجاوی پروپرائیٹر علی دومڑ موبائل نمبر 03144984755 ډیره مننه وسلام